السلام علیکم گودے، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آئی گودا ݙیہدے پئے وے، ݙیہدے گوئے ساݙے چھوہر ہن نا جیڑھے مسجد کوں رنگ کریندے پن۔ شب برات آ ڳئی ہے تاں شب برات آلی نماز تلاوت وی کریسن۔ اے ݙو حافظ ہن وے، اے ݙیکھ، اے ہک عاقب ہے وے، حافظ عاقب۔ ٻیا او پروں پوڑی ہے جیڑھا چڑھیا کھڑے وے، او ہے وے حافظ کامران۔ تے اے حافظ شیرا ہے وے۔ اے بابا انہیں ترائے دا ٻہوں اہم کردار ہے، اے سجائی رکھدن مسجد کوں۔ اے اڄ ہݨ ݙٹھے وے رنگ شنگ کریندے پن تے سوہݨا سوہݨا بݨیندے پن، بتیاں شتیاں لویسن، ساؤنڈ آلا ڈیک کیا لاتے تے اے آہدن تلاوت پاک کریسوں شب رات آلی وار تے نعتاں وی آکھسوں۔ اے ݙٹھے وے، کھڑو میں تہاکوں ایݙوں آن تے ݙکھاواں۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے پرلی دیوار حالی کریسن، اے دیوار کریندے ٻیٹھن۔ اے ݙٹھے وے سامان سارا کڈھی کھڑن مسجد دا۔ اے حافظ کامران اتے چڑھیا کھڑے ہن۔ کھڑ وے کھڑ، میں آندا پیاں تیکوں ݙکھیناں اتھوں گھر ہک چھڑی۔ ایݙی ݙیکھ وے کامران۔ اے چھڑی اڳوں آندی پئی یار، ذرا ہے۔ چھڑی ہٹاؤ وے، جوان کوں وچ آوݨ ݙیو۔ ہاں، مار، مار، برش مار گھن، برش مار۔ چنڳا، چنڳا ماریں وے، ولا، ولا، گھاٹا، گھاٹا مار، اللہ دا بندہ۔ گڈ وے گڈ گودے، محنت کیتی رکھو، محنت۔ کھڑو میں اندروں پائے ونڄاں۔ کوئی ڈھک کیݙے چا سٹین وے سارے۔ میݙے اتے نہ سٹیں وے گودا ایݙے، میں تیݙی ویڈیو بݨاوݨ آیا ودا، متاں میݙے اتے ولا چا سٹیں، ایݙے ݙیکھ ہݨ۔ پچھتے ݙیکھ تیݙی ویڈیو آئی ایݙے۔ اے شیرا کتھاں ہے؟ اے گودا شیرا وے، انہاں اے گہرا یار ہے وے۔ اے کامران۔